تيرا مشڪ ڪهڙا آيا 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 مشڪ تيرا مشڪ ڪهڙا آيا. اڙي هيء ڪهڙي بلا پئي آ، هي ڇا آهي، ڪهڙي ڦري ڪري آيو آهي؟ ڪپڙا واري ڪنهن جا آهن به ڪيئن؟ ڳالهه سمجهه ۾ اچي ٿي. آهن ته ڪپڙا پر آهن ڪهڙي قسم جا، سمجهه ۾ ڳالهه اچي ڪا نه ٿي، الائي ڪير ڦري ڪري آيو، پائي ڏسان ڪهڙي حساب جا ڪپڙا آهن. هي ته اها ئي لاش ٿي لڳي. مون کي لڳي ٿي لاش ته نٿي لڳي. هي ماڻهو آهي. ماڻهن کي ٺڳي ٿي. بي پٽ بي. مان پوليس کي وري ٻڌائي ٿي هن مهل. تو منهنجو ڪپڙو چورائي آ. اچان ٿي. هي ڪهڙا ڪپڙا آهن؟ يار هن ۾ پٽڪو به آهي. اسان ڪپڙا سبائي ڪري اڄڪلهه پٽڪي جو رواج ختم ٿيو پر ماڻهو پٽڪي وارا ڪپڙا سبائي ڪيو ٿا هلن. يار لڳي ته وي آء پي اڳتي پائي وڃان ڏسان ته سهي پائي مزو ته وڃان ٿو اڳتي پائي پوء هاڻي. ڪپڙا. هل ڙي پٽ ڪٽلي، ڏي خبر اهو سيٺ صاحب جي چمچيون تان ڪاڏي نڪتيون؟ اڙي توهان کي ڪا خبر ئي ڪانهي، سڄي ڳوٺ ۾ هراس لڳو پيو آ، لاش لاش، رات ڪو سيٺ ڏٺو آ خواب، سو رڳو اٿس لاش جي سو هاڻي ان جي لاء وڃون ٿا ڳولا ۾ ته ڪو نه ڪو مرشد ڳولي وٺون. بيشڪ بيشڪ بيشڪ. ها معنيٰ اها ڳالهه آ. پوء اچو ته اسان به توهان سان گڏ مرشد ٿا ڳوليون سيٺ صاحب جي لاء. صحيح آ صحيح آ. بابل بي بي بي. بابل اهڙو ڪم ڪيو اٿئي ڳوٺ جي وڏيري کي ئي پريشان ڪري ڇڏيو اٿئي. اري شفن هڪڙي منهنجي ڳالهه ٻڌ. منهنجي دماغ ۾ هڪڙي ڳالهه آئي آ. هل ڙي پٽ ڪٽلي بابل توکي دماغ به آ. نه باقي مان پنهنجي مٿي تي ديڳڙي کڻي ٿو وتان ها نه. هاڻي ڳالهه ٻڌ سيٺ صاحب کان پئسا ڦرڻا آهن هينئر پئسا ڦرڻا آهن. بابل پئسا ڪيئن ڦريندا هي اسان ڪهڙا ڌاڙيل. اڙي اسان جون منڍيون ڌاڙيلن کان گهٽ ناهن. واقعي بابل صحيح ٿو چئين تون باقي هي بندوق جو ڪارتوس آ. بابل پوء ڪرڻو ڇا آهي ٻڌاء. ڪير نه اچي نه اچي عقل به نه اچي اچ ته مان توکي ٻڌايان ٿو هلي آ. اي مار پي هتي اڄ پوليس ويندي آهي. صاحب ڪهڙي آ شام صاحب ڪهڙي آ. انتو صاحب جو هي آ. صاحب وڏي آ صاحب بابا هيڏي لاش آهي لاش. اڙي لاش بابا لاش نه آهي ماڻهو آهي ماڻهو. بابا ڏٺو آ ماڻهو ڪٿي آ اهو. ها مان ڏٺي آ مان چاهي ڏيکاريندي. هل وي وي بابا. صاحب صاحب توهان جي پوليس ڪري پئي. پوليس اهڙي آ نه معذور پوليس آ سائين آ ڇا ڪيون. اٿاريندي يا اٿندي پاڻ. اٿو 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 هلو دير ڪرائي ڇڏيو. الائي ڪيئن توهان کي کڻي حڪومت ڪوئي مون کي فڪر آ. لڳي جي لاش ڀڄي ويندي الاء ڇا. ڇا مون کي ڪپڙ وٺي ڏي. چار گل ڪيا ويهي رهيا آهو. وري تڪڙ ڪپڙو وٺي ڏجانء ڪپڙو. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا. الله الله اڙي بابا شفن ڪر خبر ڪير ايندو يا ڪونه ايندو. بابل اڃا تائين ته نظر ڪير ڪونه ٿو اچي. حق الله شفن مار پيل اچن ئي ڪونه ٿا، اڃا ڪنڌ ٿڪجي پيو، سور پئجي ويو ڪنڌ ۾. هوشيار ٿي بابل، مرغا اچن ئي ٿا پيا، هوشيار ٿي. مرشد لڀي ويو، مرشد لڀي ويو، مرشد لڀي ويو، مرشد لڀي ويو. موالي، مرشد ويٺو آ، منشي به ڪاڏي ويو آ. ڇڏ منشيء کي، پاڻ واٽ تي منشي ملندو، پر سائين مرشد کي وٺي هلون. هليا هليا هليا. مرشد لڀي ويو، مرشد لڀي ويو، مرشد لڀي ويو. اڙي بابا هي مرشد آ ڪو روپئي ٻي روپئي جو ڊينگلو ٿورئي آ توهان کي لڀي ويو آ. خليفا هن جو مطلب اهو آ اسان کي مرشد ملي ويو آ. خليفا جي بابل مون کي ٻڌاء ته هن جو مسئلو ڪهڙو آ ڪارو منهن ڪيان منهنجو مطلب آ ته ڪهڙو مسئلو آ پڇين ته سهي. بابا توهان جو ڪهڙو مسئلو آ هتي آيا آهيو. اسان جو وڏو مسئلو آ اسان مرشد کي وٺي وينداسين. بابا مرشد ناهي هلندو. ڪاپڙ هاڻي اسان پاڻ مرشد کي کڻي هلنداسين. نه هلندو نه. هلندو. نه هلندو. ڪمدار هيڏانهن آ ڦري آ ڦري آ هلندو يار ڦري آ ڪمدار ڦري آ. اڙي ڪاڏي ڪاڏي. اڙي سڌي ڪاڏي کڻي ٿا وڃو. دا ديس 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 دا ديس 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 دا ديس. دا بچائي بند هلندي اسان. بند هلندي نه رات نڪاريندي. لاش ڏس سائين لاش ڏس او اهو لاش ٿي واقعي لاش آ ڀائي بابا ڪاڏي پوليس ڪاڏي صاحب صاحب لاش نه آهي صاحب بچي ڏٺا جا ڏٺا ڏٺي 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 صاحب ڏٺي لاش آهي او لاش آهي لالا تون صحيح آهي ماڻهو لڳي. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا. اڙي منهنجي مرشد کي ڏٺو کڻي آيو کان پينگهو آيا روٽي لاء آيا. اڙي گهٻرا نه خليفا گهٻرا نه تنهنجي مرشد کي ڪجهه به ڪونه ٿيندو. اڙي بس مرشد آهستي. اڙي. بس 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 مرشد سائين بس بس بس. منشي موالي توهان جو وڏيرو صحيح ٿي ويندو پر پئسا لڳندو. اسان مان ڀنگ جو جيترا پئسا لڳا ڏينداسين توهان کي پر اسان جو ريسٽ ڪارڊ ڪيو. حاضر بابا حاضر توهان کي پئسا ڏينداسين توهان جڳ تي اسان کي چيو توهان کي اسان ڏينداسين رڳو وڏيري کي چاڪ ڪيو. 1.5 لک لڳندو 1.5 لک. 1.5 لک رپيا 1.5 لک ڏيندا وڏيري کي خوش ڪيو. هل سائيڊ تي ٿيو توهان پر اهو سائيڊ بابا تون پنهنجو ڪم شروع ڪر ادر. بابا بابا ڪٿي آ ڪٿي آ. اسان جي وڏيري جو پيٽ ٿو ڦاڙي هو اسان ڇا ڪيون هاڻي هن جو پيٽ ڪيئن ٿو ڦاڙي الائي وڏيرو بچندو الائي ڪونه. اڙي غريبن جو مال ٿو ڪڍيس غريبن جو. اڙي وڏيرا. مال ٿو ڪڍي وڏيري جو. بس ڪر ري بس ڪر يار بس ڪر. اڙي هن کان پوء وڏيرو ڪير ٿيندو ري. مان ويٺو آهيان مان ويٺو آهيان موالي مان ٿيس وڏيرو مان ٿيس موالي. ويو هليو هلي مان ويو هليو. مرشد هن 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 اڙي مار پوي ڪهڙي ڀڳت کڻي ڪئي اٿو مان. وڏيرو گلاب اهڙو ڏيندوسانو، گلاب جي وطن جا پٽا کائيندا. اي وڏيرو، اڙي وڏيرو چاڪ ٿو. ڇا مسئلو آهي ڀاء؟ جهوليلال، جهوليلال وڏيرو جهوليلال، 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 جهوليلال. اڙي ڪهڙو ڇا تي ڀڳت ڪئي اٿو؟ اڙي ڇڏ ان غريب کي سدا پيا ڪٽ، ڇا تي ڀڳت ڪئي اٿو؟ غريب کي ڪٽو ڪٽڻا لڳي پيا اٿو. اڙي ٻوڙا ڇا چڪر آ؟ ڇا تي پيا ڪٽينئي؟ وڏيرا خدا جو قسم آ مون ڪو نه کنيان نه ڪو راهي پر ڪپڙي جو ٽڪرو لڌو آ اتان کان وٺي رات تائين ڪٽ ڪٽا لڳي پيا رڳي ڪٽ ڪٽا پيا بابا توکي خبر ئي ڪانه شيرزاد ڀائي ڪوڙ ٿو هڻي بابا ڪفن پائي سڄي ڳوٺ کي پريشان ڪيو اٿئي. الاء جو قسم منهنجو ڪپڙي الاء ڪاڏي گم ڪري ڇڏي آ پوء ڊرامو ٿي ڪري همت. پٽ ڪٿي وئي بابا. واقعي يار شفن تون صحيح ٿو چئين پر. ڪير اچي نه اچي، اڪن بيٺو نچي، پر اڪن کي نچرائي ڇڏيندئي. هل ڙي پٽ ڪٽلي، بابل اڄ تنهنجي ڪٽلي وڄائيندئي ڪٽليون. توهان بس ڪيو بس ڪيو مون کي سڄي خبر آ. اڙي پڇي موالي ڏيو خبر منهنجو ڪالو ڪمدار ڪاٿي آ. موالي ڪمدار هيو ته هتي پر ويو ڪاڏي؟ ايسو هيو ته هتي. ها يار هتي ته هيو. مان اچي ويو آهيان مان اچي ويو آهيان مان اچي ويو آهيان اچي ويو آهيان. ويهو ويهو سڀ طريقي سان ويهو ڪمدار اچي ويا ڪمدار ڪالو انهن کي سڀني کي طريقي سان ويهار. منشي تون ڏي خبر چڪر ڇا آهي. سيٺ صاحب مون کي ان باري ۾ ڪا به خبر ڪانهي باقي مواليء لاش ڏٺو هو سو اها ته هن ڳالهه ڪئي هئي. موالي تون ڏي خبر ڇا چڪر آ. مان ويٺو هوس هڪ جڳهه تي لاش مون کان ماچيس گهريو ائين ڏٺم ته ائين گاڏي ڪيم بس اتي مان ڏٺو لاش ٻي وڌيڪ مون کي خبر ڪا به ڪونهي ڪا. سيٺ صاحب، مون کان ته پڇ منهنجو ڪپڙي الاء ڪاڏي وئي. اڙي پٺاڻ تون چپ ڪر، اڙي نورا گهرا توهان ڏي خبر. سيٺ صاحب، سڄو ڪم جيڪو آهي نه اڪن واجيء جو اٿئي. ها سيٺ صاحب، سڄو ڪم اڪن واجيء جو ۽ شفن جو اٿئي. اڙي پٽ ڪٽلي، نورو ۽ ڀورو گهٽ نه سيٺ صاحب، هي شيطانن جون منڊيون آهن، هنن اسان سان گهٽ ڪئي آ. سيٺ صاحب، هنن جو چڙي ويٺا اٿن، چارن جو اهو ڪم اٿئي. مان به سمجهي ويو آهيان، اهو سڄو هنن چئن جو ڪم آ. مان هان وڏيرو گلاب، هندستان اهڙو جلاب جو وطن جا پٽا کائيندا. اڙي پر صوبيدار اڄ پٽا تون ڪڍرائين. ها ها وٺو وٺو وٺو.